مرچیگیں دیوان ءَ ما شمئے وش اتک کناں۔ وتی آیوکیں مہمان واجہ یوسف مستی خان، سر گلزار گچکی، واجہ اسد بٹ، خضر قاضی و لالا فقیر محمد، اسٹیج ءِ نندوکیں مہمان، منی بانکیں گوار، براتاں، ما شمارا درستاں منت وار آں کہ شما منی پروگرام ءَ بہر زرت۔ مصداق فاؤنڈیشن ءِ مقصد ہمیش انت کہ ما ایجوکیشن ءِ سرا، آرٹ، کلچر، دود و ربیدگ و وتی زانتکار، ازمکارانی روچ بداریں، آیاں یات بکنیں۔ ما مرچی کیچ ءِ سنگتاں و براتاں منتوار آں کہ آیانا مزنیں بلوچی زانتکار سبزل سامی ءِ واستہ یک روچے داشت، آئی ءَ مالی کمک کت۔ باید اے وڑیں پروگرام ہر جاہا بہ بیت۔ من لوٹاں کہ مرچی من اردو ءِ تہا بھی گپ بجناں، چیا کہ درو سرپد بہ باں۔ میں آپ سب کی بہت شکر گزار ہوں کہ آپ نے ہمارے پروگرام میں شرکت کی اور ہمیں حوصلہ افزائی پیش کی۔ میں بہت خوش ہوں آج، کیونکہ میں یہ مانتی ہوں کہ ہم سب کا مشن ایک ہے، ہمارا مقصد ایک ہے، ہماری سوچ ایک ہے، ہم آگے مل کر ایسے ہی کام کریں گے۔ مصداق فاؤنڈیشن صرف ہمارا نہیں، ہم سب کا ہے۔ ہم آگے بھی جا کے اس طرح کے اور کام کریں گے انشاءاللہ آپ سب کے ساتھ۔ منت وار شمئے درستانی، اللہ میار۔